بدحري شيبس انتينا خنري سمارت ارتينا خنري مالتي عبد سمارت ارت خاني لسيس كليك انت غيرنا استفعلالي عينت سمارت ارت جرافيكس اللونا مالتي حجي نخلهم حدا بحدا خنري ما ينقلنا ግን جنرالي كله صرارهم حدا ስለዝኾነ حدا خلت اكزامبل وسيدنا ክንሪና مالتي ام انت امزيوم زدلينا دحرينا بملكع تشارت قرب ዘለዎ ነገር ተዳ ኮይኑ ኢና ነዚ ንጥቀም ማለት እዩ ምክንያቱ ንኣብነት ሕጂ ኣብዚ እንታይ ኢሉ ኦል ኢሉ ንኩሎም ዝሓዘ ኣብ ዘለና በስክሮል ጌርና ክንሪኦ ንኽእልና ማለት እዩ ሕጂ እዚ ሂብና ዘሎ እንታይ እዩ ድሕሪልና ንኣብነት ለሰይ እንተ ደኣ ነዚኣ ሰሌክት ጌር ኣነ ኣብዚ ይመፃለይ ኣሎ ማለት እዩ ዝኾነ ድሕሪ ነዚኣ ሰሌክት ጌረ እንታይ ማለት እዩ ሕጂ ነዚኣ ሰሌክት ተገይረ ድብል ኣለኹ እቲ ኣነ ከቕርቦ ደልየ ዘለኹ ቻርት بيناي مسينا يتحاز ليست خوز قبوط هينو زي حجي أولي لو ناكل هيبنا دلو بليست ملكع زرزر بخينو أبزعتنا بليست ملكع نمصو مالتي جي كما يجرينا نزل نتقاملو كنرينا جن بروسس تيلنا ببروسس نبروسس ملكت مالتي مجمرة 5 نيرو دحر كم زخون يلك هزار كلها مالتي السايكل تغينو خا حدا نجر روتيت زبل نجر زخيب نجر فدا سيلكت كيرنا بزي روتيشن ملكت خنقلت خلنا مالتي كابزيوب دمسلنا سيلكت كيرنا اوكي بمبال نعطو مالتي هيراركي تيلنا خالك اخم درجاتات قبل علي نتحتي جور تخينو مالتنا ابنت كمبيوتر كل تتغفل هاردوير سوفتوير تبل حدا خبز دحري سيلكت جيركا لسي هون سيلكت جيركا كمبيوتر كل تتغفل هاردوير الو سوفتوير الو هاردوير زن بحال سوفتوير زن يلكا بهيراركي ملكا ويكا قبل علي نتحتي زغلص ነገር تزارب كلها ካብ هيراركي سيلكت تገብر مالتي ريليشن كومون ريليتد ዝኾኑ ነገራት ምስ ዝኾኑ ካብዚኦም ዝኾነ ሰሌክት ብምግባር ታክትገብር ትኽእል ክትሰርሕ ትኽእል ማለት እዩ ማትሪክስ ብለና ኣሎ ፒራሚድ ፒክቸርስ ኤንድ ኦፊስ ብለና ኣሎ ማለት እዩ ካብዚ ብሰሌክት ብዝገበርናዮ ጌርና ክንሰርሕ ንኽእል ማለት እዩ ስለዚ ንሕጂ ሓደ ካብቲ ልሙድ ዝኾኑ እንታይ ብሊስት ኢልና ድሕር ተዛሪብና ለሰይ ብሊስት ክዝርዘር ዝኽእል ኣለና ብዚ ንኣብነት ነዚ ሰሌክት ጌርና ኣለና ማለት እዩ ኦኬ ሕጂ ቅድሚ ናብኡ ምእታውና እቲ ኦኬ ካከርሰርናትና ኣብ ነፃ ቦታ ከም ደላ ንፈልጥ ማለት እዩ ብድሕሪኡ ስማርት ኣርት ኣቲና ለሰይ ሕጂ እንታይ ኢልና ኣለና ሊስት ኢልና ኣለና ሊስት ኢልና ድሕሪ ነዚኦም ሰሌክት ጌርና ኣለና ኣብዚ ሊስት መፂልና ኣሎ ማለት እዩ ሕጂ ምናልባት ኣብቲ ፔጅ ከመይሉ ሎ እንድሕር ክንሪኦ ኮይና ከምዚልና ክንሪኦና ግን ነቲ ትምህርቲ ክጥዕመና ምእታ እንታይ ክንገብረና ሪሳይዝ ክንገብረና ወይ ክንንእሶ ኢና ማለት እዩ ሽዑ እቲ ንሰርሖ ከዓ ክንፅረልና ማለት እዩ ስለዚ ብሓንሳብ ከም ሓደ ፒክቸር ወይ ከዓ ከም ሓደ ሼፕ ስለ ሰሌክት ዝገብሮ ብሓንሳብ ከምዚ ጌርና እንታይ ክንገብሮ ንኽእልና ሚኒማይዝ ክንገብሮ ወይ ከዓ ክንንእሶ ንኽእል ኢና ማለት እዩ ኦኬ ግን ንሕና ሕጂ እንታይ ኢና ደሊና ፅሕፈት በዚ እንደሊና ኦፍ ኮርስ ሌኣውት ኦፕሽን ስለተማሃርና ሌኣውት ኦፕሽን ኢልና ሰሌክት ንገብሮ እቲ ፅሕፈት በይኑ ከም ድኸይድ ንገብር ማለት እዩ ኦኬ ሕጂ ብዚ ግን እቲ ብዝንዓና ድሃበና ሕብሪ ዝተፈላለዩ ዓይነት ሕብሪ ኣብዚ ኣቲና ሼፕስ ክንብል ከለና ሰሌክት ንገብሮ ከለና ሓደ ሕብሪ ሂብና እዩ ግን ኣብዚ እንታይ መፂሎ እንተኢልናስ ኖርማል ይመፂልና ዘሎ ግን እንታይ መፂሎ ስለምንታይ ኖርማል መፂሉ ክንሪኢና ስለዚህ ኦልሬዲ እቲ ሓደ ካብቲ ስማርት ኣርት ሰሌክት ምስ ገበርና እንታይ ኢሉ ብዚ ላዕሊ ታፕ መፂልና ኣሎ ስማርት ኣርት ዲዛይን ኢሉ መፂልና ኣሎ ማለት እዩ ሕጂ እቲ ዲዛይን ናቱ ዝኾነ ሪበን ኣለዎ ብነፍሲ ወከፍ ሪበን ከዓ ናቱ ዝኾነ ግሩፕስ ኣለና ማለት እዩ ስለዚ ኣብዚኣ ሪበን እዚኣ እንታይ ክሬት ግራፊክ ሌኣውትስ ስማርት ኣርት ስታይልስ ሞዳታ ከዓ ሪሰት ዝብል ኦፕሽንስ ወይ ከዓ ግሩፕስ ይብልና ኣሎ ማለት እዩ ስለዚ ነዚኣ ዋላ ቼንጅ ከለር ኢሉን ኣብዚ ሂብና ኣሎ ኣብ ምስ ስማርት ኣርት ማለት እዩ ኣብዚ ብምእታው ጥራይ ዝደለናዮ ከለር ሰሌክት ክንገብርና ግን ድሓን ደረጃ ብደረጃ ምእታን ክንከይድ ካብ ግራፊክ ክሬት ግራፊክስ ክንገስ ኢና ማለት እዩ ኦኬ ስለዚ ኣብዚ መጀመርያ ክሬት ግራፊክስ ዝብል ዘሎ ግሩፕ እንታይ ኣለና ኣድ ሼፕ ዝብል ኣለና ኣድ ብሎትስ ቴክስት ፔይንት ዝብል ኣለና ማለት እዩ ሕጂ ኣድ ሼፕ ክንብል ከለና እንታይ ማለት እዩ ግድና ይኮነ እንትናትና ሊስት ንኣብነት ኣብዚ ሲ እንተ ደኣ ቴክስት ክፅሕፍ ኮይነ ለሰይ ዴስክቶፕ ኢለ ብድሕሪ እዚ ላፕቶፕ ኢለ ኣብዚ ከዓ ለሰይ ሱፐር ኮምፒውተር ኢለ ንበሎ ኦኬ ግን እዚኦም ጥራሕ ኣይኮነን 4-5 ዝርዝራት ከድልየኒ ንኽእል እንታይ ክገብር ኣለኒ ስለዚ እቲ ኣድ ሼፕ ዘለና ንሱ እዩ ማለት እዩ ኣድ ሼፕ ተይልናዮ ሓደ ሼፕ ክውስኸልና ይራብዓይ ማለት እዩ እሱ እዚ ኣኒስናዮ ስለ ፀናሕና ብከምኡ ሳይዝ ኮነልና ነበር ከምዚ ጌርና ክንዕብየን ዘለና ማለት እዩ ስለዚ ራብዓይ ህበና ይብዚ እንታይ ኢና ክንደሊ ሜይን ፍሬም ዲና ንብሎ ኦኬ ሜይን ፍሬም ኮምፒውተር ንብሎ ማለት እዩ ኦኬ ስለዚ ብከምዚ መንገዲ ጌርና ኣድ ሼፕ ክንብሎ ንኽእል ምሻይ ክውስኸልና ክእል ሻርሻይ ክውስኸልና ክእል ይዳዝ ማደር ክንድቲ ዝደለናዮ ክንውስኽ ንኽእል ማለት እዩ
اوكي حجي بدحري انت لنا اد بولتس بلا لنا بولتس لنا خلينا انت نايلنا نيرنا بس حنف وان بزعبا بولتس ويكا نمبرين كنمهر كلنا زرزرات كندل خلنا تحتيو انا نتقمو لنا حجي بولتس كما يوم تشرح لنا قد مراينا تكست بين كلينا اي مالتي تكست بين دحر كليك غيرنا انت يزمصنا زياتا تكست بينت بحال مالتي اوكي حجي ديسكتوب لابتوب سوبر كمبيوتر ان مين فريم لا امصاتلنا لا سلازي كما يلوم يوم كقمطلنا زدليو ندليو يادلا مالتي حجي ابي سيلكت غير له خانه ديسكتوب سو ابزي مصيه انت دا اد بولت ليا حجي تلو تخري اخ الى سيمبلي مالتي سلازي اد بولت كبلا اد بولت مسبلكو حجي انت مصيه ابتاتي ديسكتوب حدا نغير امصاتلنا سو ديسكتوب الى نابنت اتش بي يبلا اتش بي كمبيوتر كان كزرزرو زدلو خنت خوينو مالتي بدحريو دحر كال بولت زدلو خوينه سيمبلي اد بولت كبلا خيله ويكا كابز زلخو انترتيلياون حدش بلت كتمصليا مالتي سلازي ابز مصيخا لسي اسوس بلا تعينت كمبيوتر دي زرزر دلي ددلخو خندت زلني اد بلت ندابلكو ويكا انتر ندابلكو خير خير مالتي زخا ابي مصالو اب تحتتي ديسكتوب زبل زلو مالتي سلازي بخمزي ملكع غيرنا توسختي بلت كندل خلناها نتقام مالتي اوكي حجي ابزي انت لنا بروموت اند ديمو دبلالونا مالتي بروموت اند ديمو دبلالو حجي بمهامينا خنريو مسيلكم ابزي نلعل خدي بلنا ويكا انا تحت خوردلنا ندليو ليفل مالتي جينا يزي صبق مرداتا ستيل حجي انت يمكن سيلكت نقبرنا تكست بين تكست بين ابزي سيلكت نقبرنا ستيل اتي باتن لنا ندبزي نعمون اليو اوكي حجي اتناتنا سيلكتد اريا ابي دولو ندحرينا اب ديسكتوب ترى لابتوب مصينا تي لابتوب سيلكتد كم دخونه خرينا مالتي سوبر كمبيوتر تيلناخا سوبر كمبيوتر مالتي حجي نابنت ديسكتوب كل كلخو بروموت يله ديموت كايله اوكي لابتوب كل كلخو ديموت الو بروموت غن يله سوبر كمبيوتر كل كلخو خا ذا سيم ديموت الو اتغن يله مالتي حجي زي كاب قفت نحنا نمرصو سمارت ارت كاب سمارت ارت ناب سمارت ارت يفعلالي مالتي حجي انت دا ابزي اخوينا ديموت كتقبل تخلي خيلاتني اوكي سوبر كمبيوتر سي انت كخون خيلي مالتي قبل له ديموت تيليو سوبر كمبيوتر سي اب تحتي لابتوب كاتو ولا يدليو نابنت كم زرزر كم سوبر كمبيوتر يكونس كم اكل لابتوب الى تحاسيبه ابتدي يخطو مالتي وي بخمزي ملكع غيرها يسرح لي مالتي انت داني مين فريم نبعلو زدلو خينا سيلكت بمقبار نعون تايبلو ديموت بلو مالتي سلازي اسخا تحتي سوبر كمبيوتر يخون مالتي بخمز منقد غير تي ديموت اند بروموت زبلو زلو خنتاي كودل ورد ويكا خدي يبدل يخلص مالتي نابنت مين فريم ابز حجي ديموت كوين سلازلو انت دا اكثر حدا مولو حسب ودلي انت خبر خيل سيلكتد كوين لسومش سو بروموت بلو مالتي بروموت تيلي حجي كالنايتوم عبيتي سئلي يخونالو مالتي ابزي مجمريا انت لنا لنا ديسكتوب الى ديسكتوب الى خزارب كلو حجي بولت بموسخ انت الى اتش بي لنيره حكا حجي اتش بي جن اب كندي اب تحت ديسكتوب اكل نايتهم بمولؤهم كون اللي انت عزيز اللي له خوينا حجي دا يقبر له مالتي دي بروموت بلا مالتي بروموت تيلي حجي لك اتش بي كمتن اكلتن اربعه زصنحا ليست يقبر اللي عنده مالتي سلازي تي ديموت اند بروموت كا نخمزينا نقملو مالتي اوكي بدحرزي انت لنا رايت تو ليفت بلالو رايت تو ليفت مالتكا كاب يمان نصقام دينا ندلي ولاس كاب صقام نيمانينا ندليو مالتي ابزي زبلنا زلو سو انت دا كليك غيرنا بين مصيلو تي ديسكتوب لابتوب سوبر كمبيوتر بز مصيلنا لو مالتي تزرزرسي بغمطالو دينا ندلي ولاس كنتي زصنحو مالتي سيمبلي بمرعي طرح كنسرحو نخلينا مالتي بحريو ابزي سيلكت انت دا غيرنا موف اب موف داون دبلالنا مالتي ምናልባት ሕጂ ላፕቶፕ እቲ መጀመርያ ክመጻልና ንደልዩ እንተዳ ነይሩ ኮይኑ ኣብዚ ከለና ሙቭ አፕ ንብሎ ማለት እዩ ሶ ላፕቶፕ ብልዓል ኹን ዲስክቶፕ ካብ ታሕት ኾን ኣብዚ ክንደናገር ደይብልና ዲሞት ኤንድ ፕሮሞት ክንብል ከለና ዲሞት ንገብሮ ሓደ ኣካልቶም ዓበይቲ ሊስት ጸኒሑ ኣብ ታሕት ክኸውን ከም ዝርዝር ክንገብሮ እንተደሊና ወይ ከዓ ኣብ ዝርዝር ጸኒሑስ ኣካልቶም ዓበይቲ ክኸውን ተደሊና ኢና ዲሞት ኤንድ ፕሮሞት ንብሎ موف اب موف داون ግን ከም ዘለዎ ነቲ ሊስት ሓደ ብላዕሊ ሓደ ብታሕቲ ክኸውን ምስ ንደልዮ ራዩ ማለት ኢና ኣብና ሕጂ ሴሌክትድ ኤሪያ ላፕቶፕ ስለ ዘሎ ንታሕት እምበር ንላዕሊ ኸይዳ ይክእልኒ እዛ ስዋይ ኢንኣክቲቭ ኣሎ ማለት እዩ ሙቭ ዳውን ተልናያ ግን ናብቲ ዝነበሮ ይምለስ ሜይን ፍሬም ሴሌክት ጌርና ሜይን ፍሬም ኣብ ላዕሊ ክመጽእ ኣለዎ ወይ ሱፐር ኮምፒውተር ሴሌክት ጌርና ሱፐር ኮምፒውተር ይብላዕሊ ክመጽእ ኣለዎ ተልና موف اب نبلو مالتي مليسنا خا سيلكت دالو موف اب نبلو ابلا على نغبر سوبر كمبيوتر مالتي خمس منقد غيرنا خا نتوم ارتس كنتقملهم خيل مالتي ابزي بزعبا ارت كنريو نخيل ازيو مالتي اوكي بدحريو انت لنا لي اوت سالنا ابزي لي اوت سالنا ግን بحفش ابزي سلندريو لي اوتس دايركتلي ابزي كنرينا مالتي ابتحت لي اوتس حجي
انت قال له بزي تشينج لاي اوت دلنا عينت لاي اوت كنقير نخيل مالتي حجي مستين احنا سليت غيرنا يا زلنا مستين احنا صحيفنا يا زلنا قال لاي اوت كنمرص انت دلينا اوتوماتيكالي مستي اوريدي صحيفنا يا زصنحنا ايو زخير مالتي كابز حجي دخونه نابنت انت نزيا سليت تقبر دلي اوريدي صحيفنا يا زصنحنا يمكن لاي اوت انت خو اتا ديزاين تاع يغير مالتي ندحر ابزي كنقبرو دلينا راح نري نخلنا سيمبل مالتي نابنت نزيا سليت غيرنا حجي تي ديزاين تغير له مالتي اوكي سلازي لاي اوت سيمبلي ابزاتيخا حدش ديزاين تغير مصعل مالتي اوكي ابزول انت دا كان بيراميد كنقبرو دلينا خمس غير خمس علنا خلي مالتي نحجي زيا سليت غير له بدحريو اب سمارت ستايلس انت علينا كلر مالتي حبر كنقبرو لتدلينا اوكي ابز بميتاو زتفعل عينت حبرتات اللونا مالتي جزيوم اوريدي ديزاين زخون حبرتات سلا زخونو زدلنا يا حبري جست بيك غيرنا كم زيرنا اتي حبر كنمرص نخلينا ግን እሱ ጥራይውን አይኮን ንቂሮ ንሕብረልና ሲምፕል ሓደ በሓደ ክንቂር ንኽእልና ማለት እዩ ንሕጂ ከምዚ ጌርና ተዳሪና ኣብዚ አንተ ያላትና ኢልና ሌአውት ኦፕሽን ማለት እዩ እዚኣ ልክዕ ከምቲ ኣብ ካልእ ዝረኣናዮ ትሰርሓልና ማለት እዩ እንተ ደኣ ሰሌክት ገይረ ከምዚ እቲ ፅሕፈት ማዕሪኡ ክመፃለ ይኽእል እዩ እንተ ደኣ ኣብዚ ብምእታው ኣብ ትሕቲ ፅሕፈት ክኸውን ደልዮ ኣብ ትሕቲ ፅሕፈት ክኸውን ኽእል ኣብ ልዕሊ ፅሕፈት ተደልዮ ኣብ ልዕሊ ፅሕፈት ክኸውን ኽእል እዚ እቲ ሌአውት ኦፕሽን ልክዕ ከም ኣብ ሼፕ ልክዕ ከም ኣብ ፒክቸርስ ተጠቀምናሉ እዩ ዝሰርሕ ማለት እዩ ኦኬ ድሕሪኡ እንታይ ኣለና ሕብርታት ከምቲ ዝበልናዮ اوكي حجي ابزي تشينج كلرز زبل اتينا زخونه حبري سليت غيرنا هنا اوكي سلازي زدلنا غيرنا لها ግን ምናልባት ንሓንቲ ካብ ዝደሳይቱልና ወይ ካን ኩሉ ክንቂሮ እንተደሊና ብናትና ሕብርታት ሲምፕል ታይ ንገብር ናብነት ነዚኣ ንሓንቲ ክንቂራ ተደሊና ኣብዚኣ ሱፐር ኮምፒውተር ኣትየለሁ ራይት ክሊክ ብልሞ ሽዑ እተን ኦፕሽንስ ከምጻለይ ማለት ስታይል ይልሎ ፊል ኤንድ አውትላይን ይልሎ ማለት ሕጂ ስታይል እንድሕር ይልን እዚ ብምእታው ዝደለኹ ዓይነት ስታይል ይቕይሮ ማለት እዩ በዚ ሰሌክት ገይረ ወይ ነፃ ጻዕዳ ኮይኑ ጽሕፈት ጥራሕ ክገብሮ ክእለ ወይ ከዓ ካብዚ ሰሌክት ገይረ ድኾነ ናብነት ንድሕር ጸላም ሰሌክት ገብር ደለ ነዚኣ ሰሌክት ገብራ እታ ስታይል ክቕይራ ክእለ ማለት እዩ ፊልድ ብል ደሎ ከዓ ናተይ ሕብሪ ክህቦ ተደለ ኣብዚ ብምእታው ዝደለኹ ዓይነት ሕብሪ ናብነት ዋላ ቀይሕ እንድሕር ደለ ሲምፕሊ ነዚ ይህቦ ማለት እዩ ኦኬ and then outline ክንብል ከለና ናይቲ ጫፍ ማለት እዩ ኣብዚኣ ሰሌክት ገይርና ዘለና outline ክንህብ እንድሕር ደሊና ኣብዚ ብምእታው እቲ outline እንታይና ንደልዮ ለሰየለ ሆቴልና outline ማለት ናይቲ ቦርደር ናቱ ብጫ ገይርና ያለና ማለት እዩ ንነፍስ ወከፍ ስእሊ ንነፍስ ወከፍ ሊስት ከም ዝገይርና ክንቂሮ ንኽእል ማለት እዩ ኦኬ እንተዳ ብሉ ኢልናዮ ብሉ ንገብሮ outline ከም ዝደለና ይኸዓ ንቕይሮ ማለት እዩ ስለዚ ብከምዚ መንገዲ ገይርና ዝደለና ዓይነት ሕብሪ ክንገብር ንኽእል ማለት እዩ ኦኬ እዚ ሕጂ እቲ ሕብርታት ሓደ ብሓደ ክንቂሮ ተደሊና ማለት እዩ ሓፈሻዊ ከዓ ኣብዚ ኣቲና ከምቲ ድበልናዮ ሲምፕሊ ዝኾነ ሰሌክት ክንገብር ንኽእል ማለት እዩ እዚ ድሕሪ ሌአውት ማለት እዩ ብድሕሪኡ ኣብዚ እውን ስማርት ስታይልስ ኣለና ንዑ ኣብዚ ሌአውት መሪፅና ነርና ኣብዚ ከዓ ስማርት ስታይልስ ነቲ ዝመረፅናያስ ከመይ ገይርና ካልእ ክንቂሮ ንኽእል ማለት እዩ ኦኬ 3D ክንቂሮ ንኽእል ወይ ከዓ ካልእ ደስ ዝበለና ስታይል ሰሌክት ብምግባር ጥራሕ ክንመርፆ ንኽእል እዚ ሕጂ ምስ ምንታይ ዝኸይድ ተይልና ምስቲ ሌአውት ዝመረፅናዮ ኣብ ሌአውት እንታይ ኢና መሪፅና ነዚኣ ኢና መሪፅና ኦኬ ንኣብነት ኣብ ሌአውት ኣቲና ነዚኣ መሪፅና ነርና ተንኸውን ለሰይ ዝረአ ድሓን ነዚኣ መሪፅና ነርና ተንኸውን እቲ ስማርት ኣርት ስታይል ሕጂ ልክዕ ምስኣ ተቐይሩሎ ማለት እዩ ኦኬ ከማ ኮይና ስታይል ክትኮነልካ ትደሊ ስለዚ ሌአውትስ መሪፅና ኣለና እቲ ሌአውት ዝመረፅናዮ ከዓኒ እቲ ስማርት ስታይል ከዓ ካብኡ ብምእታው ድደለናዮ ክንመርፅ ንኽእል ማለት እዩ ከምዚ ጌርና እቲ ናትና ሪፖርት ድዩ ዶክሜንተሪ ክነዳልዎ ንኽእል ማለት እዩ ብድሕሪኡ ኣብ መወዳእታ ዘለና እንታይ ሪሰት ግራፊክ ብለናሎ ሪሰት ማለት እዩ ሪሰት ሕጂ ኩሉ ግዜ እንታይ ነዚ ኩሉ ክሰርሖ ፀናሕና ናብቲ ኦሪጂናል ፎርም ናቱ ዝቕይሮ ወይ ከዓ ዝመልሶ ማለት እዩ ሲምፕሊ እንታይ ሪሰት ኢልናዮ ነቲ መጀመርያ ዝሰራሕናዮ ወይ ከዓ ሊስት ኢልና ሰሌክት ዝገበርናዮ መፅኡ ማለት እዩ እዚ ሕጂ ኩሉ ክንገብሮ ፀናሕና ዲዛይን በሎ ከለር በሎ እንታይ ኮይኑ ሪሰርች ምስ በልናዮ ኦሬዲ ናብኡ ተመሊሱ ማለት እዩ ስለዚ ብከምዚ መንገዲ ከዓ እንታይ ክንገብር ንኽእል ስማርት ኣርት ክንሰርሕ ንኽእል ማለት እዩ ኦኬ ሓራይ ማር ሕጂ ድሕሪ ስማርት ኣርት ናበይ ክንከይና ቻርት ክንብልና ማለት እዩ ቻርት ክንብል ከለና ከዓ ምናልባት ምስ ስማርት ኣርት ተመሳሳሊ ክኾኑ ይኽእሉ እዮም ግን ኣበይ እንታይ ንጥቀም ይፈላለዩ ማለት እዩ ንኣብነት ሕጂ ኣብ ትሕቲ ቻርት ሓደ ነገር ብመልክዕ ሪፖርት ክቐርብ ክንደልዮ ከለና ማለት እዩ ዝኾነ እቲ ንፅሕፎ ዘለና ዶክመንት ሪፖርት ዘለዎም ዝኸውን ኢና ቻርት ንጥቀም ማለት እዩ ቻርት ዝተፈላለዩ ዓይነት ቻርት ክህልውና ይኽእል እዩ እዚኦም ናይ ቻርት ቴምፕሌትስ ማለት እዮም ኮልምን መልክዕ እንተኮይኑ ከምዚ ክንደልዮ ንኽእል ላይንስ እንድሕር ደሊና ኣለና ከምዚ ፓይ ኣለና ብመልክዕ ፐርሰንቴጅ ኣብ ሓደ ሰርክል ዝግለጽ ማለት እዩ ክንዚ ፐርሰንት ኢልካ ሓደ ነገር ክትገልጾ ክትደሊ ከለኻ ማለት እዩ
بارس علينا لكع كم كل من كوينو جن أنصار بالتي ويكان نقولني ست زخنة area x y ستوك سيرفيس وتصطفى على عينات كوينهم كلهم تماسس على عينات سراحهم سرحنا طرح انتايتي في اليوم انتينا معس نتقام له نفلت كنكلالنا مالتي مستنا هنا عودي مستنا هنا تحستو يفعل على خابنا بن مالتي سلازي نقال خبز يوم كنرينا نابنت حدا فلوت خبز هنا كولمن علينا كولمن وسيدنا قال خابتي بزعبو خنفلط زلنا نقر كنرينا مالتي ስለዚህ ኮልመን ሰሌክት ገይረ ኣለኹ ሕጂ ብዚ ኮልመን ክብል ከለኹ ምናልባት ዝተፈላለዩ ዓይነት ኦፕሽን ክበኒ እዩ ለሰይ ኦኬ ይበሎ መብፀድም ኦኬ ሕጂ ቻርት ክንብል ከለና ኩሉ ግዜ ክነስተብሎ ዘለና ምስ ምንታይ መፂሎ ቻርት ኢን ማይክሮሶፍት ወርድ ኢሉ ብዚ መፂልና ዘሎ ናይ ኤክሰል ልክዕ ከም ናይ ኤክሰል ማለት እዩ ኩሉ እቲ ኣክቲቪቲ ብስንሰርሖ ንኽእል ልክዕ ከም ናይ ኤክሰል እዩ እንታይ እዚ እቲ ቻርት ዘለዎ ዲቴይል ዝህበና ማለት እዩ اوتوماتيكالي مسو يخفتالو مالتي كما يسرح زي كنرينا نحجيغن تي تشارت نايت تشارت فيتشرز كنرينا مالتي اوكي زي ابزي تنحلنا نغزيو حجي انت لنا ابزي تشارت ديزاين لنا لنا ابتي تشارت ديزاين كاني حد ريبنا لنا تشارت لاي اوتس chart stylus data and type ዝብል ማለት ሕጂ more detail data ክትከል ከለኻ ብዙሕ ነገር ተመሳሳሊ እንደኾነ ስለ ዝመጽእ ነቲ ጥቡ ጌርና ስተንከፍናዮ ግዜ ከይጥፋና ኣብቲ ሓድሽ ነገራት ክንከይድና ማለት እዩ ሕጂ ኣብ ቻርት add chart element ክንብል ከለና እንታይ ማለትና እዩ ኦኬ elements ክንውስኽ ከለና ማለት እዩ እዚ ቻርት እዚ ብከምዚ ኢሉ ሂብና ጥራሕ ብከምኡ ዘይ ክንደልየ ንኽእል ኢና ንሕና ምስትና ህና ዳታ ወይ ከዓ ዶክሜንት ዝኸይድ ክንደልየ ንኽእል ኢና ስለዚ ኣብዚ ኣቲና ክንቀይሮ ንኽእል እንታይ እዩ ንኣብነት ኣክሰስ ኣለና ሆሪዞንታል ኢና እንደሊ ቨርቲካል ኣክሰስ ማለት እዩ ሲምፕሊ ብዚ እቲ ፍልልያ ብዚ ክንሪኦ ንኽእል ኢና እቲ ቁፅርታት ከመይ ይመፅእ ኣሎ ወይ ከዓ ሆሪዞንታል ክንገብሮ ከለና ቨርቲካል ክንገብሮ ከለና ክንሪኦ ንኽእል ኢና ኣክሰስ ታይትልስ ዝብለና ኣሎ እዚ ከዓኒ እቲ ታይትል ከናበይ ኣክሰስ ክንገብሮ ንደሊ ቨርቲካል ዲና እንደልዮ ዋላስ ሆሪዞንታሊ ندليو نبلالنا مالت حجي access title إلو أبزي متينا لون تدا كمز جرنا خا access title كا بيجوني متينا لون مالتي vertical ويكا horizontal كنقول كنا خلو جزء تدا vertical إلنا زي نقومت نبلو زلنا مالتيو تدا horizontal إلنا خا نقولني ويكا نتي نقولني كاب تجام يمان خدو مالتيو حجي قال chart title بلنا لو chart title كه قال أبز حجي chart title اللي هي بنا لو أبلع على اللو مالتي دحر زي دلينا chart title نان نبل chart يعليو أبلع على دحر دلينا يو chart أباب نبلو center تدلينا يو أما أكل نبلو وي أبزي more option أتيناون بزعبا chart قالت توسخ نقبر مثال مالتي data labels بلنا له data labels كأني نتي data ويكا نابنت أبزع أتينا نان دحرينا داتا زبال دي كدلينا خلي مالتي اوكي نابنت انتي نري لنا انت دا تقصر مالتي اب رئستي نابنت بلو كاتيجوري 1 حجي بلو سيريس 1 حقي 4.3 لنا له دحدي لنا خينو نان دحر سلك جيرنا تي بقصري اب لعليو ايكونن مالتي اما اكل سنتر تيلنا اب سنتر ابو تطين دحر دلينا يو بيز اب تحت انت دلينا يو اب دغ بلعل دحر دلينا خمس نابلنا كنكاين نخل سيمبلي مالتي زي كول اوتس مالت قال كان ناي سبيتش مالتي وسدا بيلو كول اوتس لنا اب شيب 3 نيرنا مالتي we will still more options لنا كنكاين نخل مالتي اوكي نبل حجاب زي ايرور بارس زبلالنا ايرور بارس كا زي لنا انت خينو نان نبلو سيمبلي ويكا ستاندرد ايرور تيلناها percentage ايرور كمز እንዳገበርና ከከም አድላይነቱ ክንፈልዮ ንኽእል ማለት እዩ ስለዚ ብኸምዚ መንገዲ ጌርና ኤረር ባርስ ክንርኢ ንኽእል ግሪን ላይንስ ርኢና ነርና ብዝሓለፈ እዋንና ብኻልእ መልክዕ ማለት እዩ እዚ ከዓ እቶም ዘይረኣዩ ሕንፃፃት ከመይ ገይሮም ክረኣዩ እንድሕር ደሊናዮ ማለት እዩ ንኣብነት ፕራይማሪ ሜጀር ሆሪዞንታል ኢና ኣለና ኦልሬዲ ሕጂ እቲ ላይንስ ተኣሊሎ ከምዚ እንድሕር ጌርናዮ already بخلمن تفعلي والله كمز نحر جرنا يون كله سايد ناتو على مالتي إذا حجي سيمبلي أبز زلوا خنري أنا خلنا تاي كم هاللاين نت نايتي ناتنا بروغرامينا ندالو مالتي اوكي سلازي ابزاتينا نحنا زمرزنايو كنوسد نخيل مالتي دحريو انت لنا بزي كيك لاي اوت زبلالنا كيك لاي اوت مالت كنتاي مالتي لاي اوت كنقول كنا حاجه حدا ديزاين وي حدا فورمات مالتي اوكي سلازي ابكندي نابنت نزل سيلكت غيرنا صنيحنا منالبات انت دا زي فتينايو ويون الاين نوتو قال كنز خنغورا لنا ابيلنا سيمبلي كابزي نتي لاي اوتس كنكيرو نخيل مالتي زيت كيك لاي اوت زل حجي لك اعتداتا نسي ግን تي لاياوت يفعل مالتي جن من تايزي من البات مونغو نو زياس كم زخن كير لنا بحريلنا سيمبلي كم زين جبرا مالتي تداتا خمس لوي تي كنعرين دلخا كنعرين خال سيمبلي مالتي سلازي كم زي كيك اكسس تول بار نبلو مشالو ابل علي نهصص ወይ ከዓ ዝደለና ነገር ኣብ ክንድፍቲ ዲቴይል ስታብ ኣቲና ንገብሮስ ኣብ ዝነጽንሖ ኢልና ዝኻኒ ኪክ ሌይአውት ማለት ከዓ ሲምፕሊ ኣብ ዳይሬክትሊ ክንጥቀም ክንደሊ ኸለና ኣብ ክንዲና ኢንሰርት ኸይድና ናብ
ቻርት ሲልና ንመርጽ ሓደ ብሓደ ኣብዚ ዝደለናዮ ክን ሌአውት ክንመርጽ ንኽእል ማለት እዩ ከም ዘላታ ቻርት ናትናስ ግን ዝተፈላለዩ ዓይነት ሌአውት ወይ ካብ ዝተፈላለዩ ዓይነት ዲዛይን ትመጽእ ኣላ ማለት እዩ ስለዚ ሲምፕሊ ዝደለናዮ ነገር ድሕሪ ነዚኣ ደሊና ሰሌክት ንገብራ ማለት እዩ እቲ ዲቴይልስ ንሱ እዩ ግን ሌአውት ተቀይራላ ማለት እዩ ስለዚ ኣብ ቻርት ሌአውትስ ክንሪኦም ንኽእል እዚኦም እዮም ማለት እዩ ብድሕሪኡ ናበይ ንኸይድ ናብ ቻርት ስታይልስ ማለት እዩ ስታይልስ ካ ከምቲ ኣብ ቴክስት ዝረኣናዮ ኣብ ቴብል ኣብ ስማርት አርት ኣብ ኩሉ ዝረኣናዮ ስታይል ሲምፕሊ ምቕያር ማለት እዩ ኦኬ መጀመርያ ክንሪኦ ዘለና ግን ኣብዚ እንታይ ቼንጅ ከለርስ ዝብል ኣለና ኣብዚ ብምእታው ዝደለናዮ ዓይነት ሕብሪ ክንቅይር ንኽእል ማለት እዩ ኦኬ እዚ ምናልባት ናይ ኩሉ ሕብሪ ንሱ ኣውቶማቲካሊ ዝህበና ዘሎ እዩ ምናልባት ግን ንሕና እውን ባዕልና ክንቂሮ ንኽእል ኢና ከመይ ጌርና ክንቂሮ ክንሪኢና ንሕጂ ግን ኣብዚ ሲምፕል ኣቲኻ ጥራሕ ዝኾነ ሕብሪ ክትቅይር እንተደሊኻ ትመርፆ ማለት እዩ ኦኬ ስለዚ ዝደለናዮ ሕብሪ ሰሌክት ክንገብር ንኽእል ማለት እዩ ብድሕሪኡ ኣብዚ እንታይ ኣለና ቻርት ስታይልስ ኣለና ስታይልስ ክንብል ከለና ከዓ ወይ ኣብዚ ኣቲና ክንቂሮ ንኽእል ሕጂ ኣብዚ ክንፈልጦ ዘለና እቶም ካታጎሪ 4 እቶም ሴሪየስ ኢልናዮም ዘለና ከዓ ማለት እቶም ሕጂ ዝተፈላለዩ ሕብሪ ክንገብሮም ኢና እሞ ኦኬ ሕጂ እቶም ካታጎሪ 4 እቶም ሴሪየስ ከዓኒ 3 ኣለዎ ከም ዘለዎ እዩ ደሎ ጥራሕ እንታይ ኢና ንቕይር ዘለና ስታይል ኢና ንቕይር ዘለና ስታይል ንቕይር ክንብል ከለና ከዓ ወይ ንፅባቐ ክኸውን ይኽእል ወይ ከዓ ምስቲ ትሕዝቶ ናትና ዝኸይድ ክኸውን ይኽእል ማለት እዩ ስለዚ ኣብ ቻርት ስታይል ሰዓቲና ደስ ዝበለና ዋላ ባክግራውንድ ናቱ ጸሊም ዝኾነ እውን ክንመርጽ ንኽእል ከምዚ ጌርና ማለት እዩ ኦኬ ካብኡ ሓሊፍና ኣብዚ ኣቲና ተወሰኽቲ ስታይልስ እውን ክንመርጽ ንኽእል ማለት እዩ ኦኬ ስለዚ ኣብ ትሕቲ ቻርት ስታይል ክንገብሮ ንኽእል እንታይ እዩ ሓደ ከለር ክንቀይር ንኽእል ወይ ከዓኒ ሲምፕሊ ካብዚ ስታይልስ ኣቲና ከዓ ደስ ዝበለና ክንገብር ንኽእል ማለት እዩ ኦኬ ብድሕሪ እዚ ናበይና ንኸይድ ናብ ዳታ ኢና ንኸይድ ማለት እዩ ኦኬ ኣብ ዳታ ከዓ መጀመርያ ንረኽቦ እንታይ እዩ ስዊች ሮው ኦር ኮልመን ንብል ኣለና ሮው ወይ ከዓኒ ኮልመን ንቅያር ክንብል ከለና እንታይ ማለትና እዩ ኣብዚ ሕጂ ንካታጎሪ ኢልና ቀሪብናዮም ዘለና 4 ኣለዉ ሴሪየስ ከዓ 3 ኣለዉ ማለት እዮም እቶም ሴሪየስ ዝበሃሉ ዘለዉ ኣብ ሓንቲ ካታጎሪ ዘለዉ 3 እዮም ማለት እዮም እቶም ካታጎሪ ዝበሃሉ ከለዉ ብምልእታ እዛ 3 እዚኣ ኩላይ ብከምኡ ካታጎሪ 1 ካታጎሪ 2 ኢሉ ክሳብ 4 ኣለና ማለት ስለዚ ስዊች ሮው ኤንድ ኮልመን እንተኢልና ኣብ ክንዲ 4 ካታጎሪ 3 ሴሪየስ እንታይ ንገብር ማለት እዩ 3 ሴሪየስ ኮይኑ ኣብ 4 ካታጎሪ የመጽእ ኣሎ ማለት እዩ ኦኬ እዚ ሕጂ ነቲ ሮው ኤንድ ኮልመን ደሎ ክንገላብጦ ከለና ማለት እዩ ኦኬ ድሕሪ ሴሌክት ዳታ ካ እንታይ ኢና ንርኢ ኤዲት ዳታ ማለት እዩ ኣብ ኤዲት ዳታ ካ ሲምፕሊ ተራ ኣብዚኣ ኣረው እዚኣ ኣቲና ሓንቲ ኤዲት ዳታ ትብል ሓንቲ ካ ኤዲት ዳታ ኢን ኤክሰል ትብል ማለት እዩ ኦልሞስት ተመሳሰልተን ግን ቁርፍል ያለውን እዚኣ ኤዲት ዳታ እንተዳ ኢልናያ እንታያ ኣውቶማቲካሊ እታ ዳታ ናይታ ቻርት ዝሓዘት ትመጻልና ማለት እዩ እዚኣ ሕጂ ከምዚ ጌርና እንተዳ ርኢናያ ለሰይ ኣብዚ 4 ካታጎሪ ኣለና 3 ሴሪየስ ከዓ ኣለና ማለት እዩ ሕጂ ንነፍሲ ወከፍ ከም ተቀድማ ኣቢልና ዝረኣናዮ እንተዳ ኣብዚ መፂና ነቲ ዳታ ኤዲት ክንገብሮ ደሊና እቲ ለውጢ ኣብኡ ንሪኦ ማለት እዩ ንኣብነት ኣብዚ ካታጎሪ 4 ኣላትና ካታጎሪ 4 ሴሪየስ እዚኣ ሲልቨር ሕጂ እንታይ ሴሪየስ 3 ማለት እዩ ሴሪየስ 3 ስለ ዘላትና ካታጎሪ 4 ኣላትና ሴሪየስ 3 ከዓ እዚኣ ማለት እዩ ሕጂ እዚኣ 5 ዘላ እዚኣ ዝነውሐት ዘላ ማለት እዩ ንኣብነት ነዚኣ እንተዳ ለሰይ 3 እንተዳ ጌርናያ ደን ኦኬ እንተዳ ኢልና ኣውቶማቲካሊ እዚኣ ኤዲት ትኾን ኣላ ማለት እዩ ሕጂ ሲምፕሊ ካብዛ ቻርት እዚኣ ኤዲት ክንገብር ተደሊና ኣብዛ ኤዲት ቻርት ኣቲና እንታይ ንገብር ኣለና ኤዲት ዳታ ንብል ኣለና ማለት እዩ እዚኣ ኤዲት ኤክሰል እውን ዋላ ሓንቲ ፍልል የብላን ግን እንታይ ክንርኢና ዳይሬክትሊ ናይ ማይክሮሶፍት ኤክሰል ይወስደና ማለት እዩ ኦኬ ግን ነዘን ዳታ እዚአን ሒዙ ማለት እዩ ኦኬ ሕጂ ልክዕ እንታይ ከፊት ኣሎ እዚ እቲ ናይ ማይክሮሶፍት ኤክሰል ብምሉእ እቲ ፔጅ ማለት እዩ እንተዳ ማክሲማይዝ ጌርና ሕጂ ከመይ ኮይኑ ኣሎ ማለት እዩ ልክዕቲ ናይ ማይክሮሶፍት ኤክሰል ምስ ኩሉ ትናቱ ሪበን ምስ ኩሉ ትናቱ ኣክቲቪቲ ሂብና ኣሎ ማለት እዩ ምናልባት ኣብዚ ካልእ ተወሰኽቲ ክንሰርሕ ንኽእል ኢና እቲ ሲምፕል ኣብቲ ካልእ ክንሰርሖ ዝፀናሕና ግን ከም ዘለዎ ክሰርሓል ንኽእል ኢና ማለት እዩ መስ ሕጂ እንተዳ ሚኒማይዝ ጌርናያ ኣብዚኣ መፅያትልና ኣላምሽ ሶ ኣብዚኣ ሕጂ ዝኾነ ነገር ንኣብነት ነዚኣ 4.5 ዘላ ወይ ነዛ ናይ ካቴጎሪ 3 ዘላ ሴሪየስ 1 ማለት እዩ እዚኣ ብሉ ነዛ ብሉ እንተዳ ኤዲት ክንገብር ኮይና ካቴጎሪ 3 ኢልና ሴሪየስ 1 ማለት እዩ ያ ካቴጎሪ 3 ሴሪየስ 1 እዚኣ ማለት 3.5 ደላ ነዚኣ እንተዳ ለሰይ 7 ጌርናያ እቲ ኩሉ ግዜ ኣብ ኤክሰል ሲምፕሊ ሴሌክት ጌርካዮ ኣብ ኩልካ ጥራይካ ትፅሕፍ ኤዲት ትገብሮ ማለት እዩ እንተዳ ነታ ዘላ ክትውስኻ ደሊኻ ሴሌክት ጌርካ ይኮንካ ንተብል ከመይ ትገብራ ክንሪኣ ኢና ድሓን ሶ ሕጂ ንሳ እንታይ ኮይና ማለት እዩ 7 ኮይና ማለት እዩ
ስለዚ እቲ ዲዛይን ኩሉ ግዜ ይቀያየር ምክንያቱ ሓደ ነገር መራ ከዓቢ ወይ ክነእስ ከሎ ንኩሉ ኣብ ግምት እቶ ክኸውን መጠን ሕጂ እዚኣ ክሳብ ሻብ ኤዲት ኣቲኻ ኤዲት ዳታ እንተዳ ኢልካዮ ኤዲት ዳታ ሲምፕሊ ወይ ከዓ ኤዲት ዳታ ኢን ኤክሰል ትልካዮ ኩሉ ተመሳሳሊ እታ ኤዲት ዳታ ኢን ኤክሰል ግን ምስ ኩሉ እቲ ናይ ኤክሰል ፊቸርስ ትኸፍተልና ማለት እዩ ስለዚ ብከምዚ ጌርና ከዓ ነቲ ናትና ቻርት ኤዲት ክንገብሮ ንኽእልና ማለት እዩ ኣብዚኣ ሪፍሬሽ ዳታ ትብላላትና ሕጂ ኢንኣክቲቭ ኣላ ግን እዚኣ እንታይ ንምግባር እያ ምናልባት ነቲ ዳታ ሓድሽ ነገር ሰሪሕካ ፀኒሕካ ነቲ ሌተስት ወይ ከዓ ኣፕዴትድ ዝኾነ ንኽትነግረና እያ ሲምፕሊ ሪፍሬሽ ማለት ጥራይሓ ካብ ዳታ ግሩፕ ምስ ወዳና ሕጂ ናበይና ንኸይድ ናብ ታይፕ ግሩፕ ኢና ንኸይድ ማለት እዩ ኣብዚኣ ከዓ ሓንቲ ጥራሓ ዘላትና እሳ ከዓ ቼንጅ ቻርት ታይፕ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ነቲ ቻርት ታይፕ ናቱ ክትቀይሮ እንድሕር ደሊኻ እዩ ሲምፕሊ ኣብዚኣ ክሊክ ንገብር ሕጂ ንሕና ሴሌክት ጌርና ዘለና እንታይ እዩ ኮልምን እዩ ኮልምን ዓይነት ማለት እዩ እንተደኣኒ ካልእ ደሊና ለሰይ ብላይን መልክዕ ክግለፅ ተደሊናዮ ላይን ንብላ ደን ብከምዚ ከዓ ተምፃልና ማለት እዩ ምናልባት ሕጂ እቲ ፕሮጀክት ብፍልይ ድበለ ክነዳልዎ እንተደሊና ሲምፕሊ ንሰርሕናያ ከምዚኣ ክእል ማለት እዩ ወይ ብባርስ መልክዕ ለሰይ ባር እንድሕር ኢልና ኢኻ ልክዕ ከምኡ ማለት እዩ ግን ንጎኒ ኮይኑ 4 ካታጎሪ ኣለና ብጎኒ ብታሕቲ ከዓ እቶም ሕብርታት ከዓ እቶም 3 ሴሪስ ማለት እዩ ስለዚ ልክዕ እቲ ዳታ ከምዚ ጌርና ክንቀይሮ ምስ ንደሊ ከዓ ሲምፕሊ ናበይ ንኸይድ ማለት እዩ ናብ change type ንኸይድ ማለት እዩ ስለዚ ኣብ ታይፕ ግሩፕ ክንሰርሓ ንኽእል እዚኣ ኣብ መወዳእታ ንሪኦ እንታይ ሕጂ ኣብ ቻርት ሓንቲ እንታይ ኣላትና ኣብዚ ኢልና ሌኣውት ኦፕሽን ኣለና ኢልና ነርና ብሌኣውት ኦፕሽን ልክዕቲ ኣብ ፒክቸርስ ንገብሮ ዝነበርና ኣብ ሼፕስ ንገብሮ ዝነበርና ዋላ ኣብ ኩሉ እቲ ኣቐዲምና ክንሪኦ ዝፀንሕና ናይ ስማርት ኣርት ክንሪኦ ዝፀንሕና ሌኣውት ኦፕሽን ኢና ትህበና ኢልና ነርና ኣብዚ ታሕቲ ግን እንታይ ኣለዋና ሓንቲ ፕላስ ሳይን ኣላትና እዚኣ ከዓ ቻርት ኤሌመንት እዚኣ ቻርት ኤሌመንት ሲምፕሊ እንድሕር ከፊትናያ እንታይ ኣለና ማለት እዩ እቶም ኣብ ኣድ ቻርት ኤሌመንት ንረኽቦም ማለት እዩ ንኣብነት ኣብዚ ቻርት ታይትል ኣለና ሰሌክትድ ኣሎ ንድሕር ደይደለኹ ቻርት ታይትል ይኣልዮ ማለት እዩ እንድሕር ደለየ ከዓ ሰሌክት ገብሮ ስለዚ እንታይ ማለት እዩ እዚ ካብ ኣድ ቻርት ኤሌመንት ሲምፕሊ ኣብዚ ከዓ ኣላትና ሓንቲ ማለት እዩ ብድሕሪኡ ኣብ ትሕት ኢላ ከዓ ቻርት ስታይልስ ኣላትና ቻርት ስታይልስ ክንብል ከለና ከዓ ሓደ ስታይል ማለት እዩ ትብዛዕቲና ክንቀይሮ ንኽእል ናይ ስታይል ዝደለናዮ ሰሌክት ክንገብር ንኽእል ማለት እዩ ካብዚ ሲምፕሊ ነቲ ቻርት ሰሌክት ክንገብሮ ማለት እዩ ስታይል ኢና ንቀይር ዘለና እምበር ዳታ ከም ዘለዎ እቶም ኣብኡ ዘለው ኢንፎርሜሽን እውን ከም ዘለዎ እዩ ብድሕሪኡ ምናልባት ከዓ ከለር እንድሕር ደሊና ከዓ ኣብዚ ብምእታው ከለር ከዓ ዝደለናዮ ከለር ሰሌክት ክንገብር ንኽእል ማለት እዩ ኦኬ ከምዚ ጌርና ዝደለናዮ ከለር ሰሌክት ክንገብር ንኽእል ማለት እዩ ኦኬ then ኣብ ፋይናል ከዓ እንታይ ኣላትና ኣብዚ ቻርት ፊልተርስ ኣላትና ቻርት ፊልተርስ ከዓ እንታይ እያ ንክልቲአን ነቲ ሴሪስን ነቲ ካታጎሪን እያ ትኸፍተልና ማለት እዩ እዚ ከዓ እንታይ እዩ ንዕኡ ክንገብሮ ንደሊ ንኣብነት ኣብ ሴሪስ ዋን ክንገብሮ ንደሊ ምቅያራት ተልዩ ኣብዚ ኣላትና ሲምፕሊ ኣብዚ ኣቲና እንታይ ኣላትና ኤዲት ሴሪስ ክንብል ንኽእል ኢና ሴሪስ ዋን ሕጂ ሰሌክት ጌራትና ማለት እዩ ሕራስ ተብሂልና ኣሎ ተን ካልኦት ፀሊመን ሃሲሰን ኣለዋ እታ ሴሪስ ዋን ግን እንታይ ኮይና ኣላ ኣክቲቭ ኮይና ኣላ ሴሪስ ቱ ተይለ ደሴም ሴሪስ 3 ተይለ ደሴም እታ ሴሪስ 3 ሰሌክት ኾነለይ ማለት እዩ ብካታጎሪ ከዓኒ ካታጎሪ 1 ተይለ ካታጎሪ 1 ካታጎሪ 2 ካታጎሪ 3 ካታጎሪ 4 ከዓ ሰሌክት ኾነለይ ማለት ሕጂ እንታይ ኤዲት ክገብሮ ክእል እየ ማለት እዩ ሲምፕሊ ንሪኦ ስለሆ ሕጂ ሰሌክት ንምግባር ጥራሕ ዘይኮነ ንኣብነት ኣብዚ ሰሌክት ዳታ ዝብል ዘሎ ኣቲና እውን እንታይ ክንገብር ንኽእል ኢና ኣውቶማቲካሊ ኣብዚ እውን ክንቅይሮ ንኽእል ኢና ማለት እዩ ንኣብነት ኣነ ሕጂ ለሰይ እንታይ ንገብር ሕጂ ንኣብነት እዚኣ ከፊታትልና ኣላ ሴሪስ 1 ሴሪስ 2 ሴሪስ 3 ኢላትና ኣብዚ ከዓ ካታጎሪ ከዓ ካብ 1 ክሳብ 4 ኣለና ንኣብነት ካታጎሪ 4 ኣየድልን እዩ እንድሕር ኢልና ለሰይ ካታጎሪ 4 እንታይ ንገብሮ ቸክ ንገብሮ ኣንቸክ ንገብሮ ማለት እዩ ዘን ኦኬ ንብላ ማለት እዩ ሕጂ እንታይ ኮይኑ ካታጎሪ 1 ካታጎሪ 2 ኤንድ ካታጎሪ 3 ጥራሕ መፂለይ ማለት እዩ ተዳኣኒ ተወሳኺ ካታጎሪ 4 ከዓ ክገብሮ ድደሊ ኮይኑ ከዓ ሲምፕሊ ኣብኣ ብምእታው እንታይ ክገብር ክእል ማለት እዩ ካታጎሪ 4 ቸክ ክገብሮ ደን ኣፕላይ ከዓ ኣብላ ማለት እዩ ኦኬ ደን እቲ ካታጎሪ 4 ከዓ መፂለይ ኣሎ ማለት ስለዚ እዚኦም እውን ከም ሾርትካት ነቲ ኣብዚ ክንገብሮ ዝፀንሕና ብቕልል ዝበለ ክገብራልና ዝኽእል እየን ማለት እዩ ኦኬ ኦኬ እምበር ስለዚ እቲ ኣብ ቻርት ዲዛይን ክንሪኦ ንኽእል እዚ እዩ ነይሩ ሕጂ ናበይ ክንከይድና ናብ ስክሪንሾት ክንሰግሪና ማለት እዩ ስክሪንሾት ከዓ ከምቲ ሽሙ ዝነግሮ እንታይ ማለት እዩ ስእሊ ወይ ከዓ ስክሪንሾት ግን ናይ ምንታይ እዩ ኣብዚኣ ኣረው ድሕሪ ኣቲና እንታይ ብለና ስክሪን ክሊፒን ብለና ሕጂ እዚ እንታይ እዩ ናይታ ዴስክቶፕ ናትና ናይታ ሰሌክት ዝገበርናያ ቦታ ከመይ ጌርና ስእሊ ንእቱ ማለት እዩ ንኣብነት ሕጂ እቲ ከርሰር ናተይ ኣብዚ ክገብሮ እየ ደን ኣብ ስክሪንሾት ብምእታው ስክሪን ክሊፒን ክብላ እየ ማለት እዩ ኣውቶማቲካሊ ስክሪን ክሊፒን ዝበልኳ ናበይ ኣምፅያትኒ ናብቲ ዴስክቶፕ ኣምፅያትኒ ማለት ስለዚ ኣብዚ ሰሌክት ዝገበርክዎ ኤርያ ንኣብነት ነዚኣ እንድሕር ሰሌክት ጌርያ እዚኣ ኣውቶማቲካሊ ናበይ ተኣቱ ከም ስእሊ ኮይና ናብታ
كرسر يزلعتها مالتي زي حاجة حنت سيليا جن نايمن سيليا متى أوتوماتيكالي نايتا ديسكتوبي مالتي لك كم زغون سلتريت خونكا أبزي علني دحر روتيت كجبرو دلي بزي جوني كله ريسايز كجبرو دحر دليون علني مالتي the same time كا layout option علني مالتي سلزا أبزاتي simply كم زخجبر خيل نبذل له بوتها كنقصاص خيل مالت سلازي اذا حنتي سرحنا سكرين شوت كا انتيا اب افت سكرين ناتكا سيلكت زغبر كايو اريا اوتوماتيكالي نا كمبيوتر كا كاتو خمس خيل مالتي اوكي حرايم بار دحري illustrations نابينا نغيد ناب ميديا كنكينا مالتي اب ميديا خاني حنتي ازلاتنا سا اونلاين فيديوز مالتي اونلاين فيديوز كنكلنا انتي من حدا يو ار ال وي كاني نحدا فيديو لينك امصينا افتنخنا دوكيمنت كنغبرو خلنا مو اني تايم كاو اكسس كنغبرو خلنا تي اونلاين فيديو زلينا مالتي نابنا حجي انا اب يوتيوب بمخات لسي نزيا انت غير له كوبي الى له مالتي اوكي جي نزيا كوبي مسبل كوا سيمبل انت لني يو ار ال لن مالتي سلازي ابزي مصي ابزي نحرك غبرا دلي انت مصي الى تا لينك كم زغبرا خيله ግን تا لينك اب كم سلاز غبر كوا دايركتلي تي فيديو فيو غبرو مالت ايكون سلاز انت يغبر بميديا بمخات اونلاين فيديو يبلا مالتي تا كرسرناتي ابزلا ابزي يزدل يزلو تا فيديو سلازي ابزي بمتاو اونلاين فيديو اللي يالله حجي تختبنيا تناتي لينك زوتولو بوتا تختبنيا مالتي يا حجي enter the address for the online video لانه مالتي ابز بمتا حجي سيف اللي يالله and then تا فيديو تمصاليا بدحري انت يغبر insert بلا مالتي حجي تا فيديو افتناتي دوكيمنت اتعلا مالتي لكع كم حنت سيلي لكع كم حنتي اقدمنا خنوتو صنحنا كل عينت ولا شارت نولا قال لك اخمو ابزي انت متلنا له لاي اوبشن متعلا بينا كتكون دحر لي على سي كم زغبره لك تا فيديو حجي ابزي بحلت مالتي حجي اوريدي تا فيديو ابزي مصات لي على مالتي دحر يريا نابنت حجي نايتي ابلا على زلو مغلصي ناتو فيديو موسختا زدلي دحر كوينو كم زغيري اتوا مالتي كابز كليك كابز اكتيف كغبرا دحر دلي وي كاني فيو كغبرا انت دلي كليك كغبرا ذن تا فيديو خا دايركتلي تاي تغبر تمصالي مالتي بخمس منقد غيرنا خا اوكي نا يوتيوب سلازونه حجي اوكي خبلاي ذن انت خطغبرا اوتوماتيكالي تزدل خو اونلاين مصات لي مالتي زي حجي ادفرتايز سلازخوني تدا سكيبي لي حجي مصات لي تا فيديو مالتي اوكي اوري فالناتنا فيديونا كيبلس كنا كم زغيرنا خا فيديو خنو جي تا ميديا اتينا اونلاين فيديو نبلا سا سيمبلي او اتينا تا امصينا يزلنا كوبي نايتا لينك نايتا فيديو مالتي ابتا زحبتنا اوبشن ابزي انا تواتن انسرت نبلا مالتي سلازي زي خاتا ميديا كندري نخيل مالتي اوكي حرايم بار حجي انت لنا دحري ميديا لينكس علينا مالتي لينك مالت كاني انتايو طبقو مالتي سلازي اب تحت زي لينك بوك مارك اند كروس ريفرنس كندينا مالتي زيهم كلهم مس لينكس تاحاجيهم انتاي مالتي حدا فايل مس حدا كال فايل وي كا مس ويب سايت وي مس ايميل مس زخونه مس كال دوكيمنت كتتحاجو خدل خلها مالتي نابنت انت كنبل نخل حجي حدا لينك امصي ابزي انشن تايمس دي اباكاس بلنلو بزعبا اباكاس ابز حدا زرزرات علني ግን سب أباكاس نتاي مخانا زي كفلت أخيلي نابنت حجي مجمريا زنبرتنا كالكوليت كغبرز تقوم لازم نبرو دحرنا كمبيوتر نمصع مخنيات زخونت مخانا زخونه سب زي كفلت أخيل حجي ديلس نون كومبيتين تولز إز أباكاس حجي أفتر ديتيلز اللي زخي زلو أنا قل بزعبا أباكاس مصحف مولو ويك أبوزو خانة ببزدل لسه من دحر دلي كبت دوكومنتناتي أب كند بزحوصون تاي قبر نزيا أباكاس زيا كليك جيرو ناو اخن تخيل نافت ديتيل كان تخيل غبرو مالتي اوريدي جن اب ديسكتوب تدا تملسنا اب ديسكتوب ناتي انت جيرو له بزح حدا فايل what is a computer زبل حدا فايل جيرو له مالتي حجي ازي what is what is انا اباكاس زبل ابز نحراتينا تي ديتيل سب زرخو حجي انتي what is انا اباكاس زبل بزعبا اباكاس مالتي اوكي حجي بزح حيكونن جن ولا hundreds of page خون خلي مالتي حجي نابز لينك زخمه غير سب دايركت كونيكت خون اتا لينك تطمن مالتي سلازي دحراب زي تمليسه قبر مالتي نزي اباكاس سيلكت غبرا مجمريا مالتي حجي سيلكت مس غبر كوا نزي حجي تصلام يزلا اوريدي كونيكت مس غبر كوا مستا فايل كن تاكم تكون كدرينا مالتي حجي اباكاس يله نابي خيد لينك بلا لينك مس مني خا لينك تغبرو دلي خدلها ابزي تي existing فايل دي مس حدا زلو فايل دي ولا ابز دوكيمنت زلو فايل دي ወይ ካን ሓድሽ ዶክመንት ክሬት ትገብር ለها ወይ ካን ምስ ኢሜይል ይሃ ዝፈላለዩ ማለት እዩ ሕጂ ግን ኤግዚስቲንግ ፋይል ኦር ዌብ ፔጅ ተይልያ ኦኬ ኣብ ያለው ኣብ ዴስክቶፕ ኣሎ ኣብዚ ይደልዮ ማለት እዩ ፎልደር ስለ ዘይኮነ ምዝም ፎልደር የለን ንታሕቲ ብምውራድ እንታይ ይደሊ what is a computer ዝብል ፋይል ኣብ ዴስክቶፕ ዝገበርክዎ ንዑ ይደልዮ ማለት እዩ ኦኬ
سيمبل حجي ابزي سوري وات از انا اباكاس مالتي ابز لني نعو سيلكت غبرو دن اوكي يبلا مالتي حجي تا اباكاس انت كوينات ليالا كم حنتي لينك كوينات ليالا مالتي بلو كوينا لا اوريدي سلازي نابز بمصح حجي لينك كوينا لا مالتي سلازي انت بلن لو او ندحر بوينت غيره تدا نافتي اباكاس بزعبا اباكاس تصحف ديتيل سلطات كون خل دوكيمنت كون خل فيديوز كون خل ناو نحر خير كوين انت خغبري نابزا سيلكت بمغبار حجي انت بلن لو تدا بوينت غيره بزي حجي كنترول كليك تو فولو لينك لنا حجي نافتي لينك كي تخينكا كنترول حيسكاس كليك غورو مالتي كنترول حيزا كليك بلو مالتي حجي نابي وسيدن اوريدي نافتي وات از انا اباكاس زبل وسيدن مالتي سلازي خمس منقد غيركا خا حدا دوكيمنت انت دا لينك غبرو دليخا زيا لينك تتقبل مالتي نحريو ابزي انت لنا بوك مارك لنا بوك مارك خنتاي بوك مارك نقول لك لك اخومي زيهم كلهم لينك سابتات لينك زلو مس لينك زتحاج يمكن بوك مارك حجي انتايو نحنا حدا مصحف وي حدا بوك غيرنا مارك نقبروا له مالدي وعلى زرب نامنت او عند حرقاتينا حدا كونيكت نقبروا له لهم لسي مجمريا ابز بمخد اوكي حجي ديسكتوب كمبيوترز على نبزي اوكي سو نديسكتوب كمبيوترز سيلكت يري على خبزي نابي خيد ناب بوك مارك تخيل مالتي حجي بزي نعا اب كندي ديسكتوب ببزح انت لا ويكا زي تقدس النجر تخينا لسي دي الى ديسكتوب نبال مالتي لسي بي سي ولا ديسكتوب كمبيوتر زلامش دي بي سي اللي له ابزي ادبلا ابزي حجي انت يزي بوك مارك هي بيان نزيا سيلكت غيره نزيا ديسكتوب كمبيوتر انت ادلي كل غزي اب بوك مارك خيدن تخبل لنا انا دي ديسكتوب قبل لي تي كمبيوتر سكا بي سي اللي له مالتي ابزو بوك مارك تاعتنا حجي حدا دي بي سي زبل ادغير له مالتي سلازي زي حجي سيلكت مباراه لنني ولا 300 بيج كون خلي سيمبلي اب بوك مارك بممصا انا حجي انت على نبزي دي بي سي زبل بزح خغبر خلي انا ابنت ندحر علني ال سي بلو ولا زرو له غيرس مارك خغبر خلي مالتي كند زرو له اد ندبل خيل خلي سو دي بي سي ندحر لي انا ግን حجي نزي انت يغبر غوتو يبلا نابي نابتا بدي بي سي مارك زغبر كوا مالتي غوتو ندحر لي شعور اوتوماتيكالي نابي كيدالا ناب ديسكتوب كمبيوترز كيدالا مالتي لسي قال تي نحنا ندلي دلنا لسي كوميونيكيشن تاع خوينو ني كوميونيكيشن بوك مارك غبر ندحر لي ابزاتي سي ام سي له كوميونيكيشن مالتي حجي زي بزي بوك مارك غير انت غير له ادي لي مالتي اوريدي دحر كوميونيكيشن دلي نا كوميونيكيشن مخاد مدلاي ايد لينني نابنت ازيا اب مبل 300 بيج كتب تخيل يا سو غادي فيلو حجزي نورمال ابزي بممصا بوك مارك له انت غبر سي ام سي دلي ويكا كوميونيكيشن يقول قام عليتي نعا سليت غبره اب دخون تصنح انت خلا ግን نعا سليت دحر غيره غوتو يبلامو شعنا بيت خير مالتي اوتوماتيكالي نابتا كوميونيكيشن تبل خير مالتي حجي بوك مارك خاتي لينك خوينو ግን ويزين ذا دوكيمنت خون كله بملكع بوك مارك زقمدنا اوكي اوكي بدحريو كروس ريفرنس مالتي كروس ريفرنس ون بزح زفل يبلان ግን መብዛሕትኡ እዋን ክሮስ ሬፈረንስ ንጥቀመሉ እንታይ ብዙሕ ሄዲንግ ምዝህልወና ወይ ከኣኒ ብዙሕ ፊገርስ ምዝህልወና ማለት እዩ ንክሮስ ሬፈረንስ ግን ሲምፕሊ ኣው ብምእታው እቲ ሄዲንግ ደለና ንመርጽ ሄዲንግ ክንደና ንደሊ ናይቲ ሄዲንግ እንታይ ዓይነት ሬፈረንስ ኢና ንደልየሉ ደለና ኣብዛኣቲና ነምበር ሄዲንግ ክኸውን ክእል ፔጅ ነምበር ክኸውን ክእል ሰሌክት ንገብሮ ዘን ንዓኻ ደሰይም ወይ ኣብታ ደደለላ ሰዓት ሪፈር ጌርና ንኸዳ مالتي سلازي بزح زفرالي بلنن طرحتي اب لينكس كن نفلطو زلنا كما غيرنا ويزين ذا دوكيمنت كون خيل كاب دوكيمنت وصاي كون خيل مس ويب سايت كون خيل ويكا مس ايميل كون خيل مس دوكيمنت كون خيل كما غيرنا لينك نغورو اتي ددلنايو بارت نايتي دوكيمنت مالتي دحري لينكس تاعنا كومنت سالنا كومنت سيمبلي بزعبا تاسخا تحفظ لها كومنت تقبر دحب دليخا اب غليخا غلا ابزلات نحجي كومنت ندحري ليها اوتوماتيكالي نابي كتوسدنيا بزعبو كولو زخل مالتي ابزخا تزليني كومنت يتصحفلو مالتي اوكي حراي بار حجي اتا قصيلا نريا انتايا هيدر اند فوتر مالتي اوكي حجي هيدر اند فوتر كا كل غزي ابزل علينا زخونه بيج ويكا اب تحتي ندحر مزينا انت لنا حجي بزنابنت نمبر علينا نمبر ndaوسخه كنت تزدنا بيج خدلنا مالتي حجي ابزي ndaوسخلنا كخيد ويكا اني تي ستايل نايتي بالعلي هيدر نبلو بتحتي فوتر نبلو ابزاتينا خنمرص نخيل مالتي نابنت ابزي بميتاب حجي انا هيدر دحر كمرص بله لسي دخونه ولا سيمبل هيدر ابزي انتاي بلنلو دحر سيلكت غيره تايب هير بلنلو حجي تايب تقبر ابز على دي تايب تقبر نمبر دي تايب تقبر اسوكي ግን تهيدر كمزي لماتي ازي ندا ريبيت እንዳሆነ ዝኸይድ ነገር ይብንሎ ማለት ነው። ኣብነት ሕጂ ለሰይ እንታይ ክንመርጽ ኢና
ابزي بمئة حجي فلي دبله هيدر على نفس مالتي اوكي سو نزل كليك انت غير حجي هيدر هذا هيدر يبن له مالتي اوكي نمبر 1 كايلو دن كخير كله خشعو تاي نمبر 2 بعلى خبلي مالتي كم زين دابل خا هيدر نمبر 3 نمبر 4 دابل خا يخيد مالتي سلازي تي هيدر حدا ستايل او زلو كالاي كار ريبيت دات دغاغم زخيد مالتي تفطر كنل كنخا ذا سيم كاو زفلي ولا حنت يبلون طرح انتايو السخا ابت تحت شنخ نايتي بيج مالتي اوكي بحراب زمتينا ابت تحت شنخ انت تدلي نابنت حجي ابت تحت شنخانه تايب هير سلست اربعه تايبس تدليم تخوينا نز سيلكت غبر مالتي اجي انت يمثلنا له سلست تايبس على نفسي كل جزء افت فوتر نايتي ندحر كم زغيرنا رينا حجي زيتي فوتر مالتي ስለዚህ ሄደር ኤንድ ፉተር ከአብ ለዓለም በታሕት ናይቲ ፔጅ ንደልዩ እንደገና እንታይ ሪፒት እንዳኾነ ወይ ከዓ እናተደጋገመ ዝኸይድ ማለት እዩ ኦኬ ስለዚህ ኣብዚ ከዓ ሄደር ኤንድ ፉተር ከምዚ ጌርና ክንአቱ ንኽእል ማለት እዩ ድሕር ክንድምሶ ደልና ከዓ ሄደር ኣቲና እንታይ ኣለና ኣብዚ ሪሙቭ ሄደር ድብል ኣለና ሪሙቭ ንገብር ማለት እዩ ኣብዚ ኣቲና ሞር ሄደር ንብሎ ተወሳኽቲ እዮም ሲምፕሊ ኤዲት ክንገብሮ ተደሊና ኣብዚ ኣቲና ኤዲት ንገብሮ ተዘይ ኮይኑ ከዓ ሪሙቭ ንብሎ ማለት እዩ ኦኬ ስለዚ ሄደር ኹን ዋላት ፉተር እውን ኣብኡ ኣቲኻ ሪሙቭ ፉተር ክንብሎ ንኽእል ኢና ማለት ሕጂ ንኣብነት ፔጅ ናምበርስ 4500 መፅሓፍ ፔጅ ዘለዎ መፅሓፍ ተኮይኑ ሄደር ትገብረሉ ብኡ ከዓ ናምበርስ ሳይን ትመርፅ እምበር ሲምፕሊ ናምበር እንዳፅሓፍካ ይትኸኛ ስለዚ እቲ ሄደር ኤንድ ፉተር ከዓ ፍቲ ፔጅ እንዳወሰኸ ሶሪ ፍቲ ፔጅ እንዳተደጋገመን ዝኸይድ ነገራት ትገብረሉ እዩ ማለት እዩ ብድሕሪ እንታይ ኣለና ፔጅ ናምበር ክንብል ከለና ከዓ ናምበር ናይቲ ፔጅ ማለት እዩ እዚ ክንብሎ ፅናሕና ኮይኑ ግን እቲ ሄደር ክንብል ከለና ሕጂ ብትክክል ነቲ ኣብዚ ዝግበር ኩሉ ንጥፈታት እዩ ዝገልፅ እታ ናምበር ክንብል ከለና ግን ናምበር ጥራይ ንኣብነት ካልእ ንጥፈት እንታይ ኣሎ ተይልና ሽም ናይቲ ደራሲ ሕጂ ሄደር ኢለ ኣለካ ኣነ ኣብዚ ለሰይ ታይፕ ሂር ብል ኦኬ ኣብዚ እንድሕርቲ እታ መፅሓፍ እንድሕር ሕጂ ለሰይ ኮምፒውተር ኮይና ኮምፒውተር ኢለ ኣለኹ ኦኬ ሕጂ እዚ በቲ ሄደር የፅሒፈ ዘለኹ ባዕለይ ኣይኮንኩን ሄደር ሰሌክት ስለ ዝገብሮ ኦኬ ስለዚ ተዳኸም ኢለ ፅሒፈ ኩሉ ግዜ ኣብ ነፍሲ ወከፍቲ ፔጅ ድሕር ሪኣ ኮምፒውተር እንዳበለት ትኸይድ ማለት እዩ ኦኬ ስለዚ እንድሕር ባዕልኻ ክትገብሮ ኮይንካ ግን ነፍሲ ወከፍ ክትፅሕፎ ኢኻ ማለት እዩ ስለዚ ኢንሰርት ናምበር ክብለና ከሎ ግን እንታይ እዩ ፔጅ ናምበር ማለት እዩ ኣብዚ ብምእታው እንታይ ኢና ፔጅ ናምበር እንደሊ توب اوف ذا بيج تخوينو قبل على اللو قبل على بتصقام بماكل بيمان ولا وان بيج دي خبلنا ندليو ابزاتينا بزح مرچاتات علينا مالتي اوكي نابنت حجي حنتي دحر سيلكت غيرنا لسي دحر نزي حجي سيلكت غيرنا ماكل كويناس كمزي اختكو دحر دلينا سيلكت نغبرا مالتي ስለዚህ ታ ፔጅ ናምበር አው አመጻላ ሁሉ ጊዜ ድሕር ወሪደ 2 3 ዳበለ ወላ 100 ፔጅ ሲሃሉ 3 4 ዳበለ ክንቲ ፔጅ ካ ይኸደልና ማለት ስለዚህ በከምዝ መንገድ ጌርና ካንታይ ንገብር ፔጅ ናምበር ንህቦ ማለት እዩ ስለዚህ እቲ ፔጅ ናምበር ምርጫታት ኣብ ላዕሊ ዲና ንደልዮ ኣብ ታሕቲ ዲና ንደልዮ ዋላ ኣብ ታሕቲ እውን ክንገብር ንኽእል እዩ ታሕቲ ኣለና ኣብዚ ኣብዚ መፅሓፍ ታሕቲ ማእከል ሲምፕል ከምዚ እድደሊ ወይ ከዓ ከምዚ ክትኮነለይ ዝደሊ እንታይ ኢለ ሰሌክት ገብራ ደን ዋን ፔጅ ኢላ ትንላ ኣብዚ ማለት እዩ ሕጂ ብከምዚ መንገዲ ጌርና ከዓ ናምበር ክንገብሮ ንኽእል ማለት እዩ ኦኬ ብድሕሪ ሄደር ኤንድ ፉተር ናበይ ክንከይድና ናብ ቴክስት ክንከይድና ማለት እዩ ኣብ ትሕቲ ቴክስት ከዓኒ መጀመርያ ንረኽቦ እንታይ እዩ ቴክስት ቦክስ ማለት እዩ ቴክስት ቦክስ እንታይ ማለት እዩ ናይ ቴክስት ቦክስ ማለት እዩ ሲምፕሊ ሓደ ንሕና ፅሑፍ እንፅሕፈሉ ዝተወሰነ ቦታ ማለት እዩ ንኣብነት ኣብዚ ብምእታው ብዙሕ ምርጫታት ኣለና ለሰይ ኣብዚ ከርሰር ናተይ ዘላቶ ኣብዚ ብምእታው ዝተፈላለየ ምርጫታት ኣለኒ ካብዚ ከዓ ንሓንቲ ሰሌክት ገይረ يأتو نابنت نزي عند حر سيلكت جيريا زيا بين تكست بوكس يا مالتي إذا تكست بوكس زيا كم زخونة بوكس كان كساقصا خيلي نابزلو له خوخا كجبرا خيلي ريسايز كجبرا خيلي كم زلو له خو ديزاين جبرا خيلي جن زيا مستتصحفت زت حزي بلان بين يا مالتي مهنياتو أبزي ولا نتتصحفت أنت دا إديت كجبرو لليه نابي زخيد نابزل عايز حجي لسه أنت خن جبرينا نتان كراينا نابن حجة أبزعنا بتصحف دليله تي دتصحفها كلر جيري له مالتي أوكي حجي ندحر كتصحف كوينة نابي أتخيد سجيرة أتخيد دامبر ويكاني سجيرو دا يتخيد امبر قبل علتي نتي تكست بوكس ايتم كفوني مالتي زغا ان منتاي زلينا تكست بوكس زلينا ددلنا يو فلي دبل نجر كنصحف كنسرح له مسندل مالتي اذا بزلو صحفت كم زلينا كنصحف نخلينا تكست بوكس بزيكا زتفعل عين الديزاين اتينا ابزي كنجبر كنمرص نخلينا مالتي اوكي قال انت لنا بزيكا زي ابزي تكست بوكس يلو كم مرجع زبنا مالتي أبزي بمتاو استفعل على عين مريتش أيه بنايلنا لنا زي بري ديزاين تمبليتس زمرتنا يو كنجبر نخلينا مالتي ولا خمزي لسينا ابنت حجي بحرنا زي مريتنا نتي بيج بزقونو حدا تكست بوكس علينا مالتي
زي كما لاينت نايت نحنا نشرحو زلنا دوكيمنت كنتقمولو نخيل مالتي بزي كاز كن انت يالنا بعلنا ون سيمبل زخونه تكست بوكس كنقبر نخيل مالتي زي حجي انتاي ابز بممصا انتاي نبل ابزي اوكي مور إلنا له زي كاب اوفيس توساخي ولا عند زف ليبلز بري ديزاين تمبليتي جن درو تكست بوكس بلنا له درو انتيلنا جن بعلنا ابز متينا نحنا نعنا دمچ كنسرح نخيل مالتي نعو ون نحنا كما غيرنا اديت نغبرو ابزي اقدمنا زرعنا يو كم زدلنا غيرنا كم تكست بوكس اديت كنغبرو نخيلنا مالتي سو ابز متينا نصحفو صحف مزي ابز زلو تكست زتححز يبلون مالت بينو كم ز ابينو بوتا زلو مالتي مسو اينقساقس مسو ኤዲት አይኮድኒ ማለት ስለዚህ በከምዝ መንገድ ገርናኻ ኤክስ ቦክስ ክነቱ እንሰል ማለት እዩ ሕሪንት ያለና ኪክ ፓርትስ ክንብል ከለና አስተፈላለየ ዋን እዚ ኪክ ድብል ቃል ኣብ ቦርድ አልዒልና ያለና ሓደ መጀመርያ እንታይ ነርና ኣብዚ እዚኣቶም ኪክ ኣክሰስ ቱል ባር ኢልና ነርና ማለት እዩ እንታይ እዮም እዚኦም ከዓ ብህፁፅ ንደልዮም ነገራት ኣብ ክንድፍትናቶም ታፕ ኣቲና ገለ ንደልዮም ኣብዚ ነቐምጦም ኢልና ነርና ዋላ እውን ኣብዚ ኣቲና ካስተማይዝ ክንገብር ንኽእል ዘድልየና ነእቱ ዘድልየና ከዓ ነውፅእ ኢልና ነርና ሕጂ እዚኦም እንታይ ኢልና ኪክ ኣክሰስ ቱልባር መሊስና ብዛዕባ ቴብል ክንመሃር ከለና ከዓ እንታይ ኢልና ነርና ኣብዚ ኪክ ቴብልስ ኢልና ነርና ኪክ ቴብልስ ክንብል ከለና እንታይ እዩ ኦሬዲ ሰሪሕና ቀሚጥና የድፀናሕና ንቐፃል ንድልዮ ተኮይኑ ኣብዚ ነቐምጦሞ ሽዑ ኣብዚ ደለና ሰዓት ከዓ ነምፅኦ ኢልና ነርና ኣብዚ ከዓ ልክዕ ከምኡ ማለት እዩ ኪክ ፓርትስ ክንብል ከለና ንሕና ቴክስት ንኣብነት ለሰይ እንታይ ክንብል ንኽእል ሕጂ ሓንቲ ተደጋጋሚ ትመጽእ እንድሕር ኣላ ኮይና ንኣብነት ኣውተር ሕጂ ኣብዚ መፂና ስታይና ንብል ኣብ ለሰይ ቴክስት ክኸውን ይኽእል ዶክመንት ክኸውን ይኽእል ፊልድ ክኸውን ይኽእል ቢልዲንግ ብሎክስ ኦርጋናይዝ ኩሎም ሕድዮም ግን እቲ ስራሕ ናይ ኪክ ፓርትስ እንታይ እዩ ሓደ ነገር ብተደጋጋሚ ንፅሕፎ እንተኮይኑ ንኣብነት ሽም ናይ ደራሲ ወይ ከዓ ዝኾነ እንታይ ክህልወና ክእል ካልእ ዝኾነ ኮታስ ኮመንት ድዩ አድረስ ሕጂ ንኣብነት እቲ ንፅሕፎስ ኩሉ ግዜ አድረስ እንድሕር ሓደ ዓይነት አድረስ እንድሕር ድውሃቦ ኮይኑ ኣብዚ ኣውቶ ቴክስት ኢልና ነቐምጦ ማለት ኣቐሚጥና ንፀንሕ ንምንታይ እዩ ኣብቲ ዝደለናዮ ሰዓት ምፅእ ኢልና ኣክቲቬት ክንገብሮ ምእታን ንኣብነት ሕጂ እዚኣ ኮምፒውተር ኢዝ ኣን ኤሌክትሮኒክ ዲቫይስ ዲዛይንድ ቱ ፕሮሰስ ዳታ ኤንድ ፐርፎርም ታስክስ quickly and efficiently تبدل زلا first line ازي اقداسيت انت دا خوينا انت نقبر مجمريا كيك بارتس سوري مجمريا انت غير له سيلكت غير له بالحريو كيك بارتس يلنا نخير مالتي تكست لزغونت اوت اوف تكست نبلا اوت اوف تكست يلنا نابينا سيف نقبر زلنا ناب جالاري مالتي جي ناب زمتينا انت يبلنا له سيف سيلكشن تو اوتو تكست جالاري يبلنا له مالتي ابز متي اندحر سيف يليا اوريدي انت غير لا تي مجمريا ناتا كمبيوتر ايزيلو شمك هبا خيله لسي لايك كمبيوتر الله كمبيوتر إذا لا كمبيوتر كنا خليه بعليشم كذا مالتي أب جالار لا كم أوتو تكست كوينا and then إتكاتاغورناتا جنرال له كيف لا مالتي حجي انتهى كوينا دلا عند حريلنا إزاء أبزر له خو ساعات كندي دتصحفها كم زلات تطري كم ساعة يخيل مالتي اوكي نابنت حجي ابزي دلي الله مالتي تاكرسرناتي ابزم تي الله سو نابين خير ناب كيك بارتس خير مالتي ابز بمخاد شعو اوتو تكست اللي يزلو سو ناب ابمصا كمبيوتر از ان الكترونيك ديفايس بلا انا كليك جبره اوتوماتيك على انت يكون لا مصحت لي مالتي اتي كيك بارتس بزلو حجي نحنا قربا صنحلنا ابز دلنا ساعات كنت نصحفو اب كندي كمي ينيرو سبيلين ديتنا فورمات قالنا بلو كم تزلو دايركت كمصنا خنخل نغبر مالتي نابنت حجي لسيتي فورمات ناتو حساب كندي مسؤول ينقساقس ويكا مسؤول يمص نبل زي حجي سيلكت غير يالو خبزي لسي تخنغبرينا نابهم كينا كرد كنغبرينا قروكا كمز غيرنا كنعبينا مالتي اوكي حجي نزي انت دا سيف كغبر عليه بكيك بارتس فورمات ناتا دغبرنايو كما يمص كنرينا مالتي اوكي سو ابزي اتي نابيك خيدي ناب كيك بارتس كيدنا مالتي اوكي كيك بارتس يلنا اوتو تكست كنبلانا اند ذن سيلكت تو ذا جالاري شمنتاين هبو بخونه لسي لابتوب ولا ديس تايم اوكي سو اوكي لنا مالتي حجي زي سيفد كوينات اللي على اني تايمز دلو هو نابنت ابز تحتي وريده أكندي كان بحدش دتصحفها ثينك حجي أقدس أدرس كون خليتي ندليو ويكا كنصع زين دلي نقدر كون خلي مالي سلازيك ويكون نقول لين دلي سلازي تكرسرناتي أبزم تيالله ناب كيك بارتس بمخد انتايبل أوتو تيكس بالحجي نتيا كمبيوتر أقديمة سيف دجبر كوا خمسة لا تعميد أتلا أبزغ زي أحجي سيف دجبر كون تعت لي على مالي سلازي نزيا أكتيفيت جبر أنت جرات لي أنت تعت لي مالي سلازي إتي سرحنا كيك بارتس نتايم نحنا أبزدلنا ساعات كم زلوا مس كل فورمات ناتو سيف كون لنا ندليو
نقمطሉ ማለት እዩ ድሓር ኣብ ዝደለናዮ ሰዓት ከዓ ክንዲ ንፅሕፎ ወይ ከዓ ከመይ እዩ ነይሩ ኢልና ክንዲ ላዕልን ታሕትን ኢልና ንደልዮ ኣውቶማቲካሊ ነምፅኦ ይሕግዘና ማለት እዩ ኦኬ ብድሕሪ ዝመፅእ እንታይ እዩ ወርድ ኣርት ማለት እዩ ወርድ ኣርት ከዓ ሲምፕሊ ኣብዚ ኣቲና ዝደለናዮ ክንመርፅ ንኽእል ማለት እዩ ለሰይ እንተ ነዚ መሪፀ ኣብዚ ዝደለኽዎ ይፅሕፈሉ ማለት እዩ ሶ እዚ ከዓ እቲ ብወርድ ኣርት ክንገብሮ ንኽእል ማለት እዩ ብድሕሪኡ እንታይ ኣለና ድሮፕ ካፕ ኣለና ማለት እዩ ድሮፕ ካፕ ግን ኦልሬዲ እንታይ ኣሎ ዲኣክቲቬትድ ኣሎ እዚ ከዓ እንታይ ማለት እዩ እቲ ደሊና ዘለና ሴሌክት ክንገብሮ ኣለና ማለት እዩ ሶ ሴሌክት ገይረ ኣለኹ ሕጂ ድሮፕ ካፕ እንታይ ገይሩለይ መፂለይ ኣሎ ማለት እዩ ሶ ኣብዚ ብምእታው ድሮፕ ካፕ ምርጫታት ኣለኒ እንታይ እዩ ዝደልዮ ንኣብነት እቲ ኮምፒውተር ዝብል ከመይ ኢሉ መፂለይ ኣሎ ሲ ዓቢ መፂለይ ኣሎ ናይ ሰለስተ ላይ እንድሕዚ ኮይኑለይ ኣሎ ወይ ከዓ እቲ ማርጂን ብምሉኡ ከምዚ ክገብሮ ክእል ማለት ወይ ኣብ ዝኣተ ድሮፕ ካፕ ኦፕሽን ኢለውን ካልእ ተወሳኺ ክመርፅ ክእል ማለት እዩ ስለዚ እቲ ድሮፕ ካፕ ንኣብነት ኣብ መፅሓፍቲ ንረኽቦ ከምዚ እንተጌርናዮ እቲ ሲ ወይ ከዓ እቲ ኮምፒውተር ዝብል ዘሎ በይኑ እታ ሲ ጥራይ ተዓበየልና ማለት እዩ እዚ እቲ ድሮፕ ካፕ ክገብረልና ንኽእል ማለት እዩ ሕጂ ብድሕሪ እዚ ንሪኦ እንታይ እዩ ሲግኔቸር ላይን ወይ ከዓ እቲ ንፌርማ ዘድልየና ማለት እዩ ሕጂ እቲ ንፌርማ ዘድልየና ነገር እንታይ እዩ መጀመርያ እቲ ንሕና ነዳልዎ ዘለና ፎርማል ነገር ምዝኸውን ወይ ከዓ ፌርማ ዘድልዮም ዝኸውን ፌርማ ክንገብረሉ የድልየና ማለት እዩ ግን መጀመርያ እንታይ ክንገብር ኣለና ንፌርማ ዝኸውን ቦታ ክነዳልወሉ ኣለና ማለት እዩ ስለዚ መብዛሕትኡ እዋን ኣብ ታሕቲ ማለት እዩ ኣብዚ ታሕቲ እዚ መፂና ኣብዚ እቲ ከርሰር ናተይ ኣብዚ ገይረ ኣለኹ ሕጂ ከመይ ጌርና ናይ ፌርማ ቦታ ንእቱ ማለት እዩ ኦኬ ስለዚ መጀመርያ ኸይድና እንታይ ንገብር ሲግኔቸር ንብሎ ማለት እዩ ሶ ኣብዚ ኣምፂለይ ኣሎ መጀመርታ ሽዑ እንታይ ክገብረ ሳይሞን ይብሎ ፌርማ ዝገብር ኣካል ማለት እዩ ኣብዚ ሽዑ ሚስተር ድዩ ዋላ ዶክተር ድዩ እቲ ናቱ ታይትል ይድብለና ደሎ ሚስተር ንብሎ ማለት እዩ ኣብዚ እቲ ኢሜይል ኣገዳሲ ተኮይኑ ደልየና ተኮይኑ ክንፅሕፎ ንኽእል ተዘይኮይኑ ከዓ ክንገድፎ ንኽእል ማለት እዩ ደን ኦኬ ንብል ሕጂ ብዚ እንታይ ኣምፂለይ ኣሎ ናይ ፌርማ ቦታ ኣምፂለይ ኣሎ ማለት እዩ እቲ ዝሃብኮ ታይትል ግን ስቲል እቲ ፌርማ ኣብዚ ከመይ ገይረ ይኸእትዎ ሕጂ ነቲ ወረቐት ፕሪንት ጌርካ ፈሪምካ ክትሰዶ ትኽእል ኢኻ ግን ምናልባት ድሕሪ እቲ ዶኩሜንት ብኢንተርኔት ወይ ከዓ ብሶፍት ኮፒ ዝስደት ተኮይኑ እንታይ ክንገብር ንኽእል ከመይ ጌርና ኢና ንእቱ መጀመርያ እቲ ናትና ፌርማ ፈሪምና ኣብ ወረቐት ናብ ኮምፒተርና ንእትዎ ብድሕሪኡ ካብ ኮምፒተርና ከመይ ጌርና ናብዚ ፔጅ ዝንእትዎ ክንርኢና ማለት እዩ ስለዚ ኣብዚ እቲ ናይ ፌርማ ቦታ እዩ ስለዚ ኣብዚ ኣነ ዳብል ክሊክ ክገብር ድሕሪ እንታይ ክህበኒ እዩ ናበይ ከእትዎ ደልየ ማለት እዩ ኣብዚ ሰሌክት ኢሜጅ ዝብል ኣለኒ ብዚ ናብቲ ሰሌክት ኢሜጅ ኢለ ይኸይድ ካበይ የኸእትዎ ዝደሊ ሶ ካብ ናተይ ኮምፒውተር ድሕሪ ኮይኑ ኣብዚ ፍሮም ማይ ፋይል ብሎ ደን ኣብዚ ኸይደ እቲ ናተይ ስእሊ ዘለዎ እቲ ናተይ ፌርማ ዘለዎ ማለት እዩ ኣብዚ ኣተ ናብነት ሕጂ ኣብዚ ክትንፅረለ ኢለ ኣብዚ ካብ ኢንተርኔት ደውረድኳ ፌርማ ላትኒ ነዚኣ ሰሌክት ገብራ ማለት እዩ ደን ኣብዚ የእትዎ ሕጂ እታ ፌርማ ኣብዚ መፅያትለይ ኣላ የስ ሳይን ኦኬ ድሕሪታ ሳይን እንታይ ገይራትለይ ኣላ ኣብዚ ኣትያትለይ ኣላ ማለት እዩ ስለዚ ፈሪመ ኣለኹ ሽመይ ኣብዝሎ ሚስተር እቲ ታይትልካ ኣብዝሎ ማለት እዩ ኦኬ ስለዚ ሕጂ ኣብዚ መፅያትለይ ኣላ ኦልሬዲ እታ ፌርማ ኣትያትለይ ኣላ ማለት እዩ ኣብቲ ፅሕፈት ፈሪመ ከምዚ ገይረ ሰዶ ኣለኹ ማለት እዩ ኦኬ ሓራይ እምበር ሕጂ ድሕሪ ሲግኔቸር ላይን እንታይ ክንርኢና ዴት ኤንድ ታይም ማለት እዩ ዴት ኤንድ ታይም ከዓኒ ዕለትን እቲ ንሕና ንደልዮ ግዜን ማለት እዩ ሕጂ ኣብዚ ታሕቲ መፂ ኣለኹ ዴት ኤንድ ታይም ክንብል ከለና ሲምፕሊ ኣብኡ ክሊክ ብምግባር እንታይ ዓይነት ፎርማት ኢና ንመርፅ እዩ እቲ ሕቶ ማለት እዩ እንተ ደኣ ለሰይ ፍራይደይ መዓልቲ ዘለዎ ኮይኑ ወይ እውን ሲምፕሊ ምስ ሰዓታት ጥራሕ እንድሕር ኮይኑ ከም ምርጫና ማለት እዩ ለሰይ እዚኣ እንድሕር ደልየ ከይብላ እታ ዴት ከዓ ምስ ከምታ ዝመረፅኳ ፎርማት ተኣቱ ማለት እዩ ብድሕሪኡ እንታይ ኣለና ኦብጀክት ኣለና ማለት እዩ ኦብጀክት ክንብል ከለና ሕጂ ብክልተ መንገዲ ክኣቱ ክእል ሓደ ኦብጀክት ከም ኦብጀክት ካልኣይ ከዓ ቴክስት ፍሮም ዲ ፋይል ማለት እዩ ሕጂ ኦብጀክት ክንብል ከለና እንታይ ንኣብነት ካልእ ማይክሮሶፍት ፓወርፖይንት ተሰርሐ ድዩ ዋላ ኣብ ኤክሰል ተሰርሐ ናብዚ ክንእትዎ ምስ ንደሊ ኢና ኦብጀክት ዳይሬክት ንብል ማለት እዩ ኦብጀክት ኢልና ከዓ ናፍቲ ድደለናዮ ንኣቱ ማለት እዩ ኣብዚ ሕጂ ክሬት ኒው ብለና ኣሎ ወይ ከዓ ክሬት ፍሮም ዲ ፋይል ብለና ኣሎ ኣብዚ እቲ ፋይል ኣየናይ ፋይልና እንደሊ ብራውዝ ጌርና ከይድና ኣብ ዴስክቶፕ ዲ ፀንሐና ኣብ ድደለናዮ ነምፅኦ ማለት እዩ ወይ ከዓኒ ተዳ ክሬት ኒው ኢልና ከዓ ካበይ እዩ ማይክሮሶፍት ኤክሰል ዳይሬክትሊ ናብ ስታይና ከም ድኣቱ ንገብር ማለት እዩ ብከምዚ መንገዲ ጌርና ኦብጀክት ክንእቱ ክንሰርሓሉ ንኽእል ማለት እዩ ኦኬ ተኻላይ ከዓኒ ኣብዚ ብምእታው ቴክስት ፍሮም ዲ ፋይል ማለት እዩ ፍሮም ፋይል ክንብል ከለና ሕጂ ሲምፕሊ ኣበይ እዩ ዘሎ እቲ ፋይል ናትና ለሰይ እንድሕር ኣብ ዴስክቶፕ ኮይኑ ሕጂ ንዓይ ኣብ ዴስክቶፕ ፋይል ኣለኒ
كابزي بمخاد لسي نابنت what is an abacus بلالو لازم select جيرة insert له مالك جي directly تي فايل what is abacus بزلو أبزعتي اللي عنه مالتي أوكي سلازي كم زي جيرنا خا كنقطو نسأل مالتي بحريو أمود داتا ناي مود داتا ناي زاريبن زي أتترفنا symbols مالتها symbol group كاني equations and symbols الله مالتي equation كانوا كلنا حجي مبزحته مس حساب وي مس ماتس زتحاز مالتي أبزي بمئتاو زدلنا عينت equation كنقطو نخيل مالتي simply زمرتنا يو equation كنقطو نخيل كمل لاين نوتو مالتي من البعض قال ون أبزي نتحتي بمورا دخون ويون أبزي more equations from office زبل زلو كوستاخي مرجعات لنا أبزعتينا دس زبلنا equation كنقطو نخيل مالتي بزي كازي انت هنقبر نخيل أب equation أبزي بمئتاو انت لنا insert new equation بلالو بعلنا خنقطو ندحر دلينا مالتي أبزي new equation لنا له بعلنا زخون equation خنقطو نخيلنا ويون انت لنا خالد ink equation بلالنا ink equation حجي تاي مالتي بعلنا بس نتصحف كندل خلنا مالتي نابنا حجي أبزي متعنا a square plus b square is equals to c square ترى حدا equation صحيح اللغة مالتي جي قال لنا انت إلى erase بمبالابزي نتتجاجهو كان بحدش صحيح خليل مالتي انت أطبع الله خاص simply insert إلى يأتو مالتي تي equation كا نبتي إزل له خبطة يأتو مالتي خمسي أجواب غيرنا equation في نقطة نخيل كمون symbols كا انتايو سيمبول كات فلا العين السيمبول كلنا خليل أبناء تابزن حرقاتنا زي ناي copyright symbol لنا maybe قال لسي زي ناي يورو ساين ناي جنزب خون زدلنا يوم كتاس ولا ناي ماس سيمبولز مسندلي يخون زدلنا مور سيمبولز من بالو أبزعتنا قال توسختي زين بزحات سيمبولز كنركب زينا مالتي أبزي ككمال لاينتو مستنحنا نصرح زلنا خا كنقطن أبز مريت سينا زدلنا يوم مرجعات بمقبرها توسختي قالوا سيمبولز كنركب نخيل مالتي سلازي زخا سيمبولات كندلك لنا مالتي أبزعتنا نتيم زدلنا يوم نقطو مالتي سلازي أبزي أب insert نريهم كاب زنبرنا تي نايمود داتا جروب سيمبولي نيرو نزي مثل مالتي دحر حجي كاب زغطيلنا خا ناب ديزاين كينا مالتي